کسے است کہ اسیبہ رنج و غما نیم کت بکن چا اسیبہ گریوگا ای ملک واخداراں ہوار مارا شمارا درستن چے ہمیں جست کنگین کہ کسے است میں ارسانی حسابا مارا دات بکن میں درستانی گوہار اسیبہ کمبرانی پا گریتگین چمّن گشگائیں کہ من انچو لاچاراں میں گسا دیگا مردیں ہادم پش نکبتگ کہ پما کار و روزگاری بکن او دو وحدے نگن مارا سر بکن اسیبہ کمبرانیہ ما شما درا زانے کہ اسیبہ کینت او اسیبہ پرچا انچک زار جن اسیبہ گشگائن کہ آ وحدہ منی مستریں براتو منی مستریں ناکوزک چست کنک بودتن گڑا مارا ہمیں ترستینک بود اگہ شما جاک و سلوات و حبر کت شما برات یلہ کنک نبیت او کشگو گار کنک بیت گڑا ما ہمیں خاطرہ ابر نکتگ او ابر نکنگا ہم منی براتو ناکوزگش شہید کتن او جانگولیں جون مارا دیگ بودتن انی کہ 9 ماہ پیسر منی کستریں براتو ناکوزگش چست کتن او پدا منہ ہمیں پاتراپ دیگ بود اگر تو گپ کت ما تئی براتو ناکوزگاں یلہ نکنی نو من لاچاراں کہ من گپ بکنا نو پمن ہچ پش نکبتگ میں آخری سہارا میں برات بودتگ اسیبہ کمبرانی گشگین کہ منی وانگے ہرچا میں گسے ارچ و درچ میں برات کوپگا بودتگ نو من انچو لاچاراں کہ من وتی وانگ یلہ کتگ پا براتانی لوٹ خاطرہ او دمی ہمیں خاطرہ کہ من کار و روزگار کنگا ہاں منی ماں تو پتے سہارا منی برات بودتگ نو پش کبتگے منہ کہ کار بکنا ماں تو پتا دو وحدے نگن سر بکنا اسیبہ کمبرانی ای گپ و ابرانی گوشدارگا منی عرص شیپ گران بودتا اسیبہ دیگا حبراں منہ سخت تکاثر و بے تاہیر و بے حارام کت آئیے ژند و پندی گشگائیں کہ انچے ماتست کہ آہانی زہگ گار و بیگواں ہنت آہاں منچک کلدار گون نیست کہ آ لول و باڈا بکنند او پریس کلبہ بیاہند او وتی زہگانی درگیجگے توار ببند او انچیں وحدہ انچیں ماتست لول و باڈائش نیست پروگ و آہگے آترا آ مسیتانی دپا نندند یک یک کلدارا وتی گشانہ تالان کنند او وتی لول و باڈاہن درگیجند یک ماتے یک گوہاری پوتی زہگ و براتاں چے نکند یک کسانی ہمرے گوہارے کہ ای وحدی آئیے وانگے وحدیں آ پریس کلبو دگانی سرا زہر شانی کند او پدا ہم کار کند او وتی ماں تو پتا دو وحدے نگن سر کند بلے میں کرا آئیے ارسانی جواب بے توارین ما بے توارا وتی گسا نشتگیں او واخدار ہم وتی گسا خاموشیہ نشتگند اگہ ای وڑا بچاریں گڑا ما و شما ہم واخدارانی وڑا اسیبہ دیگا ہزارانی حسابہ بیگوائیں بلوچ و مات و گوہارانی مجرمیں پرچہ کہ ما ہم بے توارا چارگائیں او واخدار ہم بے توارن اسیبہ کے وحدے پا گریتگین چما فریس کلبہ یا گدان ٹی وی دیما زار جند گوشید کہ ما وتی براتانی وانینگے واسطہ وتی زندے قربانی دیں وط گد دوچی کنے براتاں وانینی میں مات نگنا نیم کند او زہگاں وانینند بلے ای زوراک یک دمانے ہم نچارند او نجیرند کہ ماں تو گوہار وتی براتاں کجام بزگیا رو دینتگند آ کاہند آوار جنند او بیگوائی کنند سالانی سال آہنی آل نیست اسیبہ گوشید من نو تہنا اسیبہ نیا من فرزانہ مجید